سلام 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 كما تخونوا قرب دونجيلناكم اب غزينا يترغبنان حدا نغري دحان كم تلمد ايانا كحساي حزنا يمصينا لنا لما عنت تريوا زلخم راسنا حوات مريت غزيكا ناي نغداو بوتا ويكا كوميرشال كتغبرو خمي تخل بلاس كمون نغزا خمي غيركا خسرع تخل زبلي كساب نسخم شرط غبرو نشتي مسكاغر مزيكا شعو اتو حساي ماتو خبناي حوات. All right. Okay. Panorama. وسن كبل نفادت بفلت يخبر صعب الودس وتصيع غماماي لفوت ماي كتل ماي صعب وتصيع غماماي لفوت ماي كتل ماي لا لمسل كعلسي أنت تهب كبرت حديد كم هب عيب سعره مني وغماني مني ومني وبرغات مغير تحكي كم صحيح روحو عدي بينك القرب زي زلابسو لقبات لا تسهدو وانا تكينكسو وانا غينكسو لغي لا صعبني قال كان خيك عتسيك حسابي تعبني صعبني كلاي صعب صعبني نزعداي ولا لا حدي بالوقت حلف الله بتطغري انا يموت اللعنه لقال فضل هيا بتصعبني كما يكسروا حاسه تفاسا كلنا يمزلي نحلنا نقول محمد اخذني زين مبواس نحد امامي زين بدايه نحد تقما صعبني صعبني نعسعه يا تبان زبي نادرة تملك بقرب تقول تفاتي كون تلزيك يسمح لنا نسي ابوك زي نقتل صعب من الراي اثريت بس صعبني صعبني انا يصعب صعبني بقلب كل من محاربي ناجران ويدنا تقصد عود موير كبز لفلفه قبري عاطي قبري حجن وقته ما استخدنا كلنا يمقلي محلنا نقول ما داخلتي زين مبواس نحدي حمامك زين ملايك نحدي تقما صعبني صعبني كلاي صعب يا زبان زبي نادرة تملك بقرب تقول تفاتي كون سلزيك يسمح لنا نسي ابوك زي نقتل صعب من الراي اثريك غير بس صعبني نعس صعب
Sephora está a donde estés. Cuando صبغتي وال اتو حساي قاعد حد مصاهم دحري الكشن دحري مرجع ها امين قرحان صنعهم فمي كنيهم بيتسب كله سلام دلو قرم ما انتي دا برهره لكاسكي خمي كنيخا سكنتاي مقتون اشتكبرلنا بزعبا زمرجع نابئ مرحنا زخل انتي مسل او خلها قدم نابتي كلاسنا متاوسكي قلبلنا ياب تمكرها ابزي نوح عمت انها غيرغا برقص كمزي نغبها منم يكالن بقافهم زاروا خالد بتكبرهم صرحوا completely خالي politicians كل جزء politicianيو محساو مجروار كله كونجل جميرو حساب لعلن تحت أبتا سلطان كما قرنا نبصح زبهال عبي ነገር እዩ ንድሕሪ ህዚ ክሰርሕዎ እዚኦም ክሰርሑ ዝበሃል ነገር ግን ምንም ዓይነት ዝፍለጥ ነገር የለን 24 ሰዓት ተሕሊፍና 48 ሰዓት ደጊም በፂሕና 3-4 መዓልቲ በፂሕና ኣለና ትዝ ይብለኒ ትራምፕ the first 24 hours I am 100% sure ናይ ራሽያ ናይ ዩክሬን صول غير خود أيين فلنا نسمع نيرنا سلكي حنتي إذا طرح دوي لهم زلوا طرحنا نفلت مبر ويا إسرائيل وعتي حليفوس 3-4 معلتي وحليفو النيو I promise 100% sure انت بلس تزي ولن النهاية أفتح ويب سايت سلازي أو خلوا حتصيروا زيهم بوليتيشن فلايك عهزين خال أي جزء زي خال أي جزء أيو سلازين سالسة جزء هم زي مرز يفلت اللو ترامب أي بعلو تقمن نايدك قفتو تقمن كمال بمطعنوخ مكوريو ندحر هزيز أقامي مسأني مليسون كمرصوني أي مرصوني يلن سلازي بروميس لأتخوه بتاقبار قبر تايتي وإيو من يخقددو دحر هزيز المرص تزغون كوا أو بروميس آتيس خمي قرار خبير يخل نيرو زي بروميس زي يفلت حقا يفلت جاجا يفلت لو لبهال زي يغتل مرحين ينا أمريكا كم زي غتكون إشتي بتحمي حفريو مريا خلنا سلازيس أنكاندو ترامب تمريسوس هيريس تمريس أون حكيت التزاروتو بروميس كتوعلي أي توعلن خد دي أي تجورون زبهال إشتي كبيديو سلازيس إن جنرالي كاب نويح أمتات لمدي ريبابليكان انتاي ديليت كم زلهم ديمقراط انتاي ديليت كم زلهم كله نفلتنا نخلو من زحبقو نقر يلن جن بحق ترامب التزاروس أو تقبار كوعلو ديو انتاي يونيو زبل مو ناتو خستاي ناتو بروميس تقتلكا خمزي خوني مال أشقار سلازغونا بزح كومنت كيهاو حلفو يحشن نوركونا يا طبق يا I like it هو دحان كم ويز بالكاي مري أنا مساعته اسكي انت كتب لنا تخل اوكي تري الله خاتي حق نايز عدي حدا لو كن مفتار مالت انتايو ولا قدم بروميس سيمبورم دامبر هجيكن اتي بروميس نمتكبارو ازيو زقلله خويني سمع عندي ترامب مهنياتو اتي بريزيدنسي حيزوم ملو بعلم ريبابليكان سيناتون كم زري ادلخا حيزوم ملو like 53 بتاع متعمري هاوسون اب محازوميو very much كلتا 110 تخلتن بخلتا 100 الله سلازي كبابي شوعات قال نحر اركيد من ابزي ابسي هاوسون اب محازومي هجي تحقي كلنا خم تفلطو بز زم سلستيهم زيم كلتيهم كدالو لهم تحقي عندن سخفرميو ايزي نغري ناتو اجندا سنت كبم خل سنت درافت قبروا
لنشعو ناب هاوس تخيد هاوس أبسيلون مسحلفوا أنا أقول تساين تخون تا بيبر مالتي what do you think أبزن تاخد لنا تخيل زي كل مزحبتات ولا زلا خاصي زي متشوت دا أي فترة لون ترامب كم زبلو زلو أزي إيزي نجار دو أي كونن تبل مالتي وال دارجا كله حزام واصل زخون ريبابليكان هذي ديمقراط بتحمل خبيديو خلنا قفوا نقولوا كارخر وزغلوا باجت عين فكدن خلو كل المجدات دارجا يلن فلا إذن مسألة خل طعمت كون حركة بزحلو تطاتون نخمس يخلي إذا المسألة خل طعمت جن مجمران معلو تطعمو كأوها عن دقفتو تطعموه ني لونج ترم ناتو زلو بلان كلن بتقوار كجبر ما كم مكري أنا تو إيدهم قلت طريقاتني ثم ديمقراطنا معلتهم عبيد أجمعت عبيد سعتات إحنا قرأت النافط أرد أنيهم بزح خريستيان بزح كاثوليك بزح نايب أنت هاي ما نتنيا لخرر انتاي كم زدلي أي تقدسن بزح أنيهم سلزين السلط أنت راح أنت يكونس على معنا زي زبل خررت منهم أنيهم تا بوليتيكا خم نفلت أيا مني دقافيه كنده حزبني اني مبزحتو افريج امريكا حزبي سيتيزن كنت ايفتو الكا مصنعون اشتي كبيد خوينو سلالت انها تيتدالو سلالت انها كله توسيد له دارغا ابيدو اتيلو لذي انتاي كمي نابي كم زقيد دارغا نشتي خبيديو in generally بزعباتي economy يكون قال يكون كنري لنا higher inflation كم زلو slow economic كم زلو growth بعبي كأنس مهانو economics كم زدخم ترحينا نقمت بزحات economics دوري والنسيو زخونا هاي نقول يمحرنا يلب هالنبر نابي كم زقيد خمزي قلتي لنا هنا برينا خيلن ما بزحت جزء دارجا بروميسيو تزيو لنا غير مهزي نا مكسيكو والبمولو بمكسيكو استخفى لجنزة كلها أنا حاصر عيناني إميجريشن نابلن تمرص انطلو تزيو لني توما مكسيكو إميجريشن ونا هي هانس وانس ون ملو بمولو أي هانس إن نفط مجمرة قل تعتعيلو ده حرقن ضربات راح يتريفو هزون زح فرحني يدين دي بتو إميجريشن اتو باجت يلو تقلت يلو اتو فاينانشال يلو illegal تبهال deportation قال ملاتات كم زقورو واو نقلص خوينا خنفلط اي نخيلن سلازي اب زقصل هيدت نريو ينبر بحقي بزي جميرم بزي هودو يوم زبهالو نغير يلن they are really politicians and they will do what is good for their personal use. perfect تخكل كم بويز بالكايو اتزم صوزرلو ناي نسو نت economically grows إلو plans قبرو زرلو تينا inflation هاي كقبر خون كم زخل تزلنا نحنا باجت ويكا عدد عداون هاي خون يخليو بتخكل كرأيو فتشيو عم مصاعي very much good thank you that's input what do you think up to real estate كنا ملسك بلك مالتي do you think حسرت بلو ده هجم الزخل زبلا زلو سبات كسبوا جيب لنا له حدا نتبقى له 3 مليون 10 مليون معتي كسبوا زالو هذا ارتيكل على هجي بس اني what do you think house price كوحد كودل لنا نحسب نخلو مزهج زمصو زلو نا immigration bill بتيون ولدون تحت خبرة إزبلنا زلوا ولدون زي gonna be down كونيون بعلون جرون باولون ولا خسقون نايك إلين ديلنا بقدام جرون باول جن فتنا خيليو ولا أنت شققو وتولد تحت خبرة خبلا خيليو أزيون demand نتيجة زاوت هاي مثل الله what do you think جزاي حسر لنا نسبرو كحساي I know تي inventory وحدي زلوا supply نا وحدي زلوا كباب بعدها أنا بحمش مليون حسرت علينا
ብዙ ኩሉ ዘምፅኦ ዘሎ ትራምፕ ጥቕምታት ነቲ ኢኮኖሚ ታክስበል ሰራሕተኛ ምጉዳል በል ኢንተረስት ወይ ከዓ ወለድ ምጉዳል በል እዝታት ከውግድሎ ይኽእል ዶ ነቲ ገዛ ማለት እንታይ ክትብለና ትኽእል ኣብዚ ኣነ ተስፋ ዝነበረኒ ንሱ ዲቴይል ምንም እውን ኣይሰደደ እንድዮ ቀዲሙ እውን ጥራሕ ላዕሊ ትንክፍ እምበር ከመይ ገይሩ ከም ዘጉድሎ እንታይ ናይ ገዛ ፀገም ሕፅረት እንታይ ቢልድ ከም ዝገብር እንታይ ከም ዘምፅእ ኣብቱ ዝርዝር እውን ኣይነበረን ብዛዕባኡ ተሪስ ብዙሕ ዝርዝር ነይሩዋ ክሳብ 25,000 ዶላር ፈርስት ታይም ሆም ባየርስ ክንህብ ኢና ትብል ነይራ ንሆም ቢልደራት እውን ታክሲ ይኹን ዋጋ ይኹን ኩሉ ብዝተኽኣለ መጠን ኩሉ ነጎሸት ክንገብር ኢና እሞ ብዙሕ ሆም ቢልድ ከም ዝገብሩ ክንገብር ኢና ኢላ ዝርዝራት ብዙሕ ነገር ነይርዋ ታክሲ ኤክሰምት እውን ክንህብ ኢና ትብል ነይራ ብዙሕ ነገራት ነጥብ ነይሩ ዝርዝር ነይርዋ ኢና እታ ዲቴይል ትራምፕ ዝሃቦ ኤግዛክት ኣብኡ ከሎ ኢንጀነራሊ ገዛ ክነውርዶ ኢና ታክሲ ክነውርዶ ኢና እዩ እምበር ኢንጀነራሊ ዝሃቦ ነገር የለን ግን ሪፐብሊካን ሓደሓደ ግዜ እቲ ኢንተረስት ከውርድዎ ይኽእሉ እዮም ኢንተረስት ክወርድ እዩ ልብል ተፅኢት ኣለኒ ኢንተረስት ምውራድ ማለት ግን ገዛውቲ ሆም ቢልደራት ብዙሕ ሆም ቢልድ ገብሩ እዮም ዝብል ተፅኢተይ ብዙሕ ተፅኢት የብለኝ ቱ ናይ ገዛውቲ ዲማንድ ኩሉ ግዜ ሃይ እዩ ሆም ዲቨሎፐርስ ሃይ እንተለይ ኮይኑ ብሃይ እንተለይ ሸይጠምዎ ያው ቢልድ ክገብሮ ይኽእሉን ስለዚ እቲ ናይ ገዛ ኒዮ ክራይሲስ ኦልሬዲ ክራይሲስ እንድንዮ እቲ ገዛ ዋሕድ ገዛውቲ ስለዚ ኢንተረስት ዋላ እንተወረደስ ገዛውቲ ዋጋ ክወርድ እዩ ዝበሃል ተፅኢት ምንም ነገር የብለኝ ነቲ ገዛውቲ ዝሰርሑ መብዛሕትኡ ግዜ ኢሚግራንት እዮም ኢሚግራንት ክባረርኩም እየ ክጉሕፈኩም እየ ልብል እንተደኣ ኮይኑ ንኸይርከቡ ኢሎም ናብቲ ስራሕ እውን እንተይከዱ ተሓቢኦም ክነብሩ እዮም ዝምክሩ ብሓቂ ከምኡ ክገብር እንተኮይኑ ሓደ ኮንትራክተርስ ስራሕ ክበካ እንተበልክዎስ ኢንዶር እንተኮይኑ ይብለኒ ወዲ ምን ኢንዶር ደገ ፔይንት ክትገብር ኣይትኽእልን ኤሌክትሪክ ገለ ሩፍ ክሰርሕ ኣይትኽእልን ኖ ተረኺቦምኒ ወረቀት ስለዘይብለይ መፂኦም ስለዝሕዙኒ ኣብ ገዛ ተዓፅየ ናይ ውሽጢ ጥራሕ ስራሕ ኢሉ ዝሰርሕ እምበር ናይ ደገ ስራሕ ክሰርሕ ኣይክእልን ክሳብ ዝብል ኮንትራክተራት እዮም እኒአውና ነዚኦም ወዲ ክንዲዚኦም ብዝኩሉ ፍርሕን ገለመለን ነቲ ኢኮኖሚስ ክሕግዝ እዩ ትናቱ ፈኸራስ ሓገዝ ከምፅእ እዩ ጥቕሚ ከምፅእ እዩ ለውጢ ከምፅእ እዩ ዝበሃል ምንም ዓይነት ግምት ይብለይን እታ ኢንተረስት ናይ ምውራድ ሓይሊ ክህልዎ እዩ ኢንተረስት መይቢ ከውርድ ይኽእል እዩ ኢንተረስት እንተውርድ እንተሎ ግን ገዛውቲ ይስራሕ ኣሎ ማለት ኣይኮነይ ገዛውቲ እንተለይ ተሰሪሑ ዝኩሉ ፀገም ናይ ገዛውቲ ሕፅረት ዘሎ ሶልቭ ክግበር ኣይኮነን ስለዚ ገዛውቲ ክቕንስ እዩ ዝበሃል ተፅኢት የብለይን ኢንጀነራሊ ንእሽተይ ክብድ ዝበለ ነገር እዩ ከምቲ ዝበልኩኻ እቲ ዝገብሮ ፕሮሚስ ላዕሊ ላዕሉ ትንክፍ ዲቴይል ዝበሃል ስለለይኣቶ ላዕሊ ላዕሉ ጥራሕ ትንክፍ ለበሎ እዚ ስልጣን ክሻብ ልሕዝ ጥራሕ ዝተቃለሰ ፖለቲሽያን እዩ እምበር እንድዒ ኣብ ተግባር ውዒሉስ ፀገማት ሶልቭ ክግበር እዩ ዝብል ተስፋ የብለይን ንእሽተይ ፍራስትሬት ዝኾንኩ ሰብ እየ ብቱ ዝገብሮ ዘሎ ኩሉ ነገራት ያ ፖይንት ቴንክ ዩ ዳሕሳያ ትክክል እያ እቲ ንባዕሉ ወለድ ከውርዶ ይኽእል እዩ ወለድ እንድሕር ኣውሪድዎ ከዓ እቲ ናይቲ ገዛ ደማንድ እዩ ሃይ ክኸውን ከም ንፈልጦ እንድሕር ወለድ ትሒታሲ ባይ እዩ ዝመፅእ ዘሎ ባይ ንክመፅእ ከዓ ቀረብ የለን ቀረብ ተዘየልዩ እቲ ገዛውቲ ክውስኽ እዩ ዝኽእል እምበር ክጎድል ኣይክእልን ዳስ ግድ ፖይንት እሳያታ ነጥቢ ናብኣየ ነቲ ኢኮኖሚ ቁርብ ኣይደኖ ይሕግዞ ዘይኮነ ዘሎሲ ቁርብ ፍልልይ ክፈጥረሉ ይኽእል እዩ ነቲ ቢግ ኤንደን ሃየር ክላስ ኦልሬዲ ሃየር ተኣሰት ዘለዎ ኣሰት ኣለዎ ክዕንብብ ማለት እዩ እቲ ኣሰት ዘይብሉ ሎወር ክላስ ዘሎ ከዓ ኣብኡ ይሽግር ክፍጠር ሕጂ ንክትገዝእ ከብድ እዩ ንከብል ኩሉ ነገር እንዳከበደ ክከብድ ይኽእል እዩ ማለት እዩ ያ
اوكي بيرفكت اسكبل ناب مينار استنا اتينا تخحصاي او اي كحزكاني استخاله متنا بوشتي 20 دقيقه كن ابوشتي 30 دقيقه كنوداينا كمي جرنا انا نحاده مريت غزينا ديفلوب نغبرو نحانصو نغزا يخون ولاسني كوميرشال يخون كساب اسكبزي نطبطات ان ديتيل كابتو مكره خاليو كابزي نوت كان مغلصلنا اسكي بزح حتتا انا كل شيء عزيا مريت نغزا حسرتي مريت غزا ابيلكا نخسر خي زلو مسناخل كله اسكي نابر استنانا بزي اخن مص اتي ماتو صنح ناي ترامب نايت زنبر مرጫታትዩ سامر جرنا مالتي اسكي نابر استنا تفحصاي ثانك يو سلازي تا ناتي صراحة زيان ديا تا ريل ستيت تخيلتي وايا ابا طرحي فوكس خبر زدلي نساقن بصخاله متن بلمدي يكون بمصنعتي يكون تحان زخونه فلتت لني ل زخلو كله نزو تساتفاي بحبشا ميديا زلو زاكل انفورميشن اتليست هينت كم ايدياتات كهبو دس يبلني بقى كل جزء مريت يا مريت طرح يا او العالم يهون او اس اي هون تو غراي سلچنا اي تو بجزء ناي اتش او اي دينا خنبل ناي تريبل نت دينا خنبل كله سلچنا اي بزحنا اي سلازي بزهزي ايوان مستو زلو ابزو ستيتنا بفلاي زلو حبشا بزح سب ستيبات ناتخطله ايو قاصاقت صنيحو ናይ መጀመርያ ስቴፕ ንእሽቶይ መኪና ምግዛእ ክሬዲት ቢልድ ምግባር ድሕሪኡ እውን ናይ ባዕልኻ ገዛ ምግዛእ ኣብ ክንዲ ምክራይ ታውን ሃውስ ምግዛእ ገዛ ምግዛእ ካብኡ እንድሓር እውን ቢልድ ናይ ባዕልኻ መሬት ገዚእኻስ ገዛ ይኹን ኮመርሻል ቢልዲንግ ሾፒንግ ሰንተር ይኹን ቢልድ ኣብ ምግባር እዚኣት ኩሉ እናተንቀሳቐሰ ፀኒሑ ኣብዚ ህዚ ዘለዎ ولود ويكع business people بفلاي بزو state Colorado بقى مريت كنجز نابل بجزء درجات أطون تبلنا إنا سنحنا زي عبيد تصفي بتعميد سلول تايماليتي ريتيل بيزنس جزء أمس هذا قا نبعلتنا نشتري شوبينج سنتر كنجز ويكع جزء كنجز أنت خوينا ون تمريت جزينا بتانا بعلتنا ديليت ديفلوب كنجبران نابل سوين كاسع سلازلو نو يلوم معلت زمز أخوازا ريزن نمتاي مس بزحات بزح أكتيفيتي تات سلازلنا مالتي هزير دقنا له ورا جنزبنا هلنا قدمي له كبيت جرنا نوصلنا نيرنا نو عليه مريت جزيس كمي جرا ديفلوب جورو نو عليه جزا زخون مريت جزية كمي جرا لوط أزول بتعمي خفدنا نيرو هذا حال انت جميرو كله يسعومو بزح اكتيفيتيات انقسقاسيتات سلازلو ي نامناي مريت لو معلت لمس اخر استي سلازي زي مريت زي نمنتاي كخون يخل مريت مسغزانايو حاله ريزيدنشال زونينج استفالالي زونينج نيو بمرو سلازي حاله ريزيدنشال زونينج بهالنيو كالون هوم بيزد بيزنس زونينج كالون industrial zoning لبهالنيو agricultural zoning لبهالنيو rural zoning historical zoning aesthetic zoning نابله بزح زونينغات نيو تمريت تتغزو انتلخ سلازي تن activity ذات النيو ناي غزا zoning ناي commercial zoning هذه نغزو زلوا ወይ ከዓ industrial zoning ስለዚህ ናይ ገዛ እንድሕር ኮይኑ mostly ዳርጋ ቀሊል እዩ በቃ all you do is developers መሰራኸቡኻ ባዕልቶም ቶም development company developer መሰራይኻ ምስ developer ዲል ምግባር እዩ ንሱ በቢግዜኡ ዝበፅሕ እናለ በቢግዜኡ ተዳውን ፔመንት ሓንቲ ግዜ እርነስ ማንም ተተሓስካ كسب تسريح الود إنسبكشنات يكون خلي نجارات كل شيء تجبر
درجة قلالية the only thing about تصنعه نحورو تايا غورو واقع خوسخ ديو خقنس ديو زمصلي صقمات انتاي لويلنا اقدمنا جنرالي خنصنع لبا نغرات افتنا مجمرا صحفيين اللهو that means مجمرا اتمريت تخكلኛ واقع ديو سلازي نسو ايفالويت خنغوري يغبا مجمرا مصنعتنا نسو تخكلኛ واقع ديو خندي per square feet of the area نيو نتانا مجمرا مريتنا هنغز مالتي نزيك كندي كود اني ليلنا مس ديفلوبرات ديسكس غيرنا خنفلت بطعمي قدما يسرحنا ايو زي كنمتاي كخوني خل تاين كنغورو نخل زمريت زي لنا مصنعتي زونينغ خنتا ايو كابز تقسكو زونينغ ناي ريزيدنشال زونينغ ديو سلازي نو ديال غزو زلهو هوم بيزل غزال سراح بيزنسات نخون ديو اندستريال ديو ويكعا agricultural zoning ديو إلنا rural zoning historical zoning لنا زي بملو كنصنعو يقديتا يدلي ككن كتماؤون لنا وعلو زونات ينيوو رحق انت لكا زون لبهال بسرون كي وصو مريت 10 اكر قلملتات ب450 ب500 شح نشتي وصل اللي اني واتكين قلملتات سيتي اوف واتكين قلملتات عبي مريتات نغزو لنسو غريو زونينج يولن زونينج تاماليتي ابتي اريا اون مسغور كايو صنيحو بتو ناي نيبرهود ارياتات زينا ريزيدنشال زينا اغريكالتشر زينا كوميرشال يولنا زونينج دحر المصين اقدم كا زونينج استفلت دحر غزي هاغن فليت كاتي خايل لخا او قربا بروسس تقري والله او قربا ماخر كتماتاتو وني مالتي مخنياتو زوم ماخر كتماتات زلو زونينج دارغا موزحت اللوي زي زون يلينا زي ونزي زون يلينا إلنا تو زونينج بمرو نفلتو عينا سلازي أفتا مجمرا خن أتغلنا جن تا زونينج مفلات أمو انتاي موهانا تردينا خن أتغلنا كأون كسيلو سروي زا مريد زياسين كافزا بوتا زيا خسابزا بوتا زيا أبين ياتات كلا يني أبوتا يا إلكتريك أتي ودو ماي أتي ودو سرقاتات تسريح ودو نو صرح انتاي يلي نزل بزح مصنعات يلينا بعلتنا طلالو على فلتت اللي نون ابتو نوعلتنا دلالا طلق على فلتت زلو لمد للو انفورميشن زلو تخاطاتيلو كله كرخبلنا زخل مخنياتو نشتي تفلت كشجر تلكا عبي صقمات يول مسكا نشتي نغير ابزيا زونينج زياس انتاي كخفت خل بيزنس هوتيل ديو ريزيدنشال ديو ليكر ستور ديو غاز ستيشن ديو فود ستور ديو ابز خباب خنتاي بيزنس نيو مس منتاي خيد زبل تواغاون بو اكل يولو صنلق النسن عبي مقدي عبي كروس ستريت انت خوينو واغاو لعلي بل ما اخلوش تول ولا انت خوينو تحتي بل سلازي تو نهوتيل دي خسرحو ني كوميرشال دي خسرحو ويس نداراش نهول يخسرحو زبل مصنعتات بمرو نقبر لنا سلازي زونينج سراوندينج property to areas اللي كلس بمتايل تخبب ايو سلازي تخكلኛ بيزنس اوزي تغزو انت لغسي يواصني دي كل غزه كنغز كنحسب كنشيط مغنا كنرصع يلنا anytime we try to buy we are going to sell it no matter maybe 5 عامات و 3 عامات رجل لحلف ورحي لحلف حمش ورحي الغزا كلهم 3 اكر غز يلهم اي اليوم كلو 26 بير سكوير فيت نغركا بقى 2 اكر 3 اكر نغركا شطلنا يلومني نقرارطنا نشط لنا مالتي 26 قرشي 26 قرشي بير سكوير فيت يا سلي حدا اكر 2 اكر 3 اكر زليا كان تخوينو تحنتي ني كوميرشال نغاز ستيشن قلمرتات كشطايخا تحنتي ني ليكر ستور تخون ريتيل بيزنس كشطايخا تحنتون جانك يارد ماكينه مع جانك يارد مصيخا قصص كتبلا كشطايخا ني بينتينغ ني ريبير نقلملا
ክትሸጣ ኢኻ ስለዚ እቲ ኤርያ ዲቨሎፕመንት ብምሉኡ እንታይ ምዃኑ ምስ ፈለጥካ ኣምፂኦም ብርካሽ ሸይጦ ዝገዝእዎ ህዚ በቃ ብክባር ይሸጥዎ ኣለዉ ፐር ኤከራት ስለዚ almost ንሓደ 3500 ንሓንቲ ሊከር ስቶር ተደሊኻስ ከባቢ 100,000 ይሸጥዎ ኣለዉ ማለት እዩ ሓፂሩ ወታ መሬት እያ ታላንድ ቢግ ማኒ ብጣዕሚ ብዙሕ እዩ ስለዚ ንስኻ እውን ገና ክትገዝእ ከለኻ እዚኣ ገዚአስ ብክንደይ ዲቨሎፕ ገብራ ክእል ንዚኣ ልቃሕ ክረክበላ ክእል ዶ ይክእልን እንታይ የድልየኒ ልቃሕ ንክረክበላ ኣርክቴክት ፕላን ቢዝነስ ፕላን ካበይ ከምፅእ ክእል ሳተን ወዲእኸ ክንደይ ይረክብ ስለዚ እታ ፕሮፐርቲ ዝገዛእካያ ገንዘብ ከዓ ኣብኡ ለእተኻዮ ገንዘብ እንደገና እታ ቢልዲንግ ዲቨሎፐራት ባንክታት ልቃሕ ንክቡካ مستو زات خايو 25% داون بيمنت تحزيولها دحريو تنزل خاين بيزنسات بيزنس بلان اركتيك بلان بمولو مستوهاهم صريحهم ريدي غيرهم ابزيان نيازا بيلدينغ ليكر ستور كازي تخفت إلهم اتن مورجج كاي وخلو مالتي ስለዚ እናተኸራኻ ካብ ትነብር ብርግፅ እዛ ሞርጌጅ ከ እናኸፈልካ ኣብ 10 ዓመት 15 ዓመት ቶም ቴናንት ምሳኻ ዘለዉ ኣብ ጎንኻ ቴናንት እንተልዮም ኸውን ንሳቶም ከፊሎም ባዓልቶም ዳርጋ ከፊሎም ልውድእዎ እዩ ቱ ሞርጌጃት ትገዝኦ ዘለኻ ብምሉኡ ብርግፅ እንካብዛ ኮሮና ትመፅእ ዳርጋ ብዙሕ ነገር ወሲኹ እንድዩ ምንም ጥያቄ የብሉ ርካሽ ኣይኮነ ይፈፂሙ ተተኻኢሉ ተሰሪሑ ዘሎ ቢልዲንግ ኢና ኩሉ ግዜ ንመርፅ ንምግዛእ ንሱ እንድሕር ለየሎ ግን ክውስኽ ጥራሕ እምበር ክቕንስ ኣይኽእልን ህዚ ገዜ ካለ ስራሕካዮ ድሕሪ ዓመት ድሕሪ 2 ዓመት ድሕሪ 3 ዓመት ሰማይ እናኾነ እቲ ፖፑሌሽን ሙቭ እንትገብር ተሎ ናብቲ ኤርያ ተውሎ ሎ ቢዝነሳት ኩሉ እንትኽፈት ተሎ 3-4 ዕፅፊ ንዓፃፀፈ ዝወፅእ ቫልዩ እዩ ዘሎ ስለዚ ሎሚ የቀዲምካ ዝመፅእ ኣሎ ንእሽተይ ገንዘብ ተረኺብካ ሲ ንእሽተይ መሬት ገዚእካ ዋላ ሒዝካያ መፅናሕ እሞ እቲ ኤርያ ዘሎ ዲቨሎፕመንት ብምሉኡ ትጅምር እንተሎ እንትንቀሳቀስ እንተሎ በዚ ሆቴላት ይስራሕ ኣሎ በቲ ዓብዪ መገድታት ይስራሕ ኣሎ ሲቲ ይገፍሕ ኣሎ ብፍላይ ናብዚ ዲአይኤ ገለ ከባቢ ዘሎ ኤርያታት ብምሉኡ በቃ ህዝብና ሓበሻና ቁሩብ ድሓን ፋይናንሻል ገለ ፍልጠት ኮንፊደንስ ዘለዎም እውን ብዙሕ እናተንቀሳቀሰ ፀኒሑ እዩ እዚ ዓብዪ የብስራት እዩ ንሓበሻ ምክንያቱ ከቢድ ገይሩ ጥራሕ ይወስዶ ስለ ዝፀንሐ ሕዚ ግን ለውጥታት ይመፅእ ኣሎ ብጣዕሚ ደስ ዝብል ኣም ሶ ፕራውድ ኦፍ ብዙሓት ቢዝነስ ኦውነራት ናይ ሓበሻ ንልመፅእ ሎ ምሕሳቦም ፅቡቅ እዩ ኩሉ ግዜ እናተኻረኻ ዘይምንባር ግን ተዓማኻስ ኣትሊስት መሬት ገዚእኻ እውን ስኡልካ ንዝተወሰነ ግዜ ምፅናሕ ቀስ እናበለ ግን ቲ ኤርያ ናበይ ከም ዝኸደሎ ምፅናዕ እውን ብጣዕሚ ኢምፖርታንት እሞ ንሱታት እናገበርና ኢና ፀኒሕና ስለዚ እተን ዘልያ ነጥብታት ኣብታላዕሊ ካብ 1-10 ገለ ዝኾና ንእሽተይ ኢንስትራክሽን ዓይነት ጀነራል እዩ እዚ ንገዛውቲ ድዩ ንሆቴል ድዩ ንኮመርሻል ድዩ ግን ኢንጀነራሊ እዚ ነጥብታት እዚ የልየና ቱ መበል 10 ኢዝመንት ዝበሃል ነገር እንዮ ስለዚ ኢዝመንት ብጣዕሚ ኣድላይ እዩ ኢዝመንት ማለት ናትካ መሬት እንያ ናብቲ ሓንቲ መሬት ረጊፅካ ክትሓልፍ ወይ መኪና ፅርግያ ክኽፈተላ ወይ ናብ ኣነ ክትከይድ ኢዝመንት ብትክክል ዘለካ ምዃኑ ሙሉእ ብምሉእ ክትፈልጥ ኣለካ ተለየሎ ነው ክትሓልፋ ኣይትኽእልን ብናተይ መሬት ክትሓልፋ ኣይትኽእልን ስለለውዋ ረጊፅካያ ክትጥቀመላ ኤሌክትሪክ ይኹን መብራህቲ ይኹን ኩሉ ነገር ካብቱ ናይ ካልእ ቦታ ብታናትካ ይኹን ናብቲ ናይ ሓደ ክሓልፍ ፍቃድ ከም ዘለካ መፍለጢ ኢዝመንት የግዴታ የድልየካ ስለ ዝኾነ ኢዝመንት ከኒየዎ ድዩ ኢልካ ምጥያቕ እውን የድሊ እዩ ምክንያቱ ብንእሽተይ ነገር ፋሕ ብትን ክብለካ ይኽእል እዩ እዚ ዓበይቲ ነገራት እዩ ተጠቂሱ ዘሎ ንእሽተይ ነገር ሓንቲ ነገር እንተለልያስ ዳርጋ ኩሉ ነገር የብልከን ፎር ሳም ሪዝን ኢዝመንት ለይብሉ እንተኮይኑ ፀገማት ኣለካ ብርግፅ እቲ መንግስቲ ፕላን ለውፅሉ እንድዩ መብዛሕትኡ ግን ርሕቅ ዝበለ ከተማታት ክሻብ ክንድቲ ቀሊል ኣይኮነን ብዙሕ ነገራት እዩ ዘልየካ
أبتي أبي كيد كأخات حتى مزيم كحساي مالت نزي زي أخ جز على اللي أنا زامرت زي أزم كلهم في الناس أنا حكام صناعتيسي ما بقى خير زلني ሓደ ትልሸይጥ ብሮከር ዘድሊ ኢንፎርሜሽን ይበካ እዩ ኩሉ ይፈልጦ ኣይኮነን ኩሉ ዘለዎ እውን ኣይኮነን እቲ መሬት ቀሲሉ ገሊኡ ንሓዋሩ ዝመፅእ እዩ ንህዚ ሜይቢ ሰለስተ ነገር እየን እኒዋ ክብለካ እዩ ከርብ ስትሬት ገለ ተሰሪሕሉ እኒኦ ሓደ ክንዲዚ ፊት ናይ ኤሌክትሪክ መስመርን ናይ ማይ መስመርን ኣትይዎ እኒኦ ስለዚ ናብታ መሬትካ እዚኣተን ሙግታት ጥራሕ እየን ክብለካ እዩ ዞኒንግ ዓብዪ መሬታት ሃገረሰብ ገለ እንተኮይኑ እኒ በነት እኒ ዋትኪን ዝበሃላ ሲቲታት ገለመልታት እንድሕር ኮይነን ዓብዪ መሬት ሰውልካ ኢኻ ትገዝእ እምበር ቀሲሉ ዞኒንግ ኢኻ ትጥየቅ ከምቲ ናይ በርሁሉ ስለዚ ንሎንግ ተርም እዩ ንሱ ቀልጢፉ ክልወጥ ገለ ይኽእልን 40 ኤከር 30 ኤከር 10 ኤከር 15 ኤከር እዮም ዝሸጥዎ ንሱ ኩሉ ድሓር ቀሲሉ ዝመፅእ ነገር እዩ ብርግፅ እንታይ ከም ዝመፅእ እውን ኣይትፈልጥን ስለዚ ሓደ ግዜ ብታ መገድኻ ሓንቲ ዓባይ ነገር ዓብዪ ሃይወይ ይኹን ገለ ይኹን ክኽፈት ፕላን እንትዳልዩ በቃ ንስኻ ሓሊፍልካ ሚልዮነር ኮይንካ ኣለኻ ማለት እዩ ሕዚ ግን ኩሉን ከይተፈለጠ ኢኻ ትገዛእ ዘለኻ ስለዚ እቲ ሲቲ ገሊኡ መልሲ እውን ክበካ ይኽእልን ምክንያቱ ገና እዩ እውታት ኣይበፅሐን ብዝተኽኣለ መጠን ግን እዚ መሬት ክትገዝእ ከለኻ ተንትኽለን ኢንፎርሜሽን ሕዚ ኣብቱ ሲቲ ከይድካ እንታይ ፕላን ከም ዘለዎ እቲ ሲቲ ኣብቲ ኤርያ ኸ እንታይ ክስራሕ ምዃኑ ኣብ ዌብሳይት እውን ትረኽቦ ኢኻ ብምሉእ ንፅር ኣቢሎም እዮም ዘርእዩኻ ኣብዚ ከምዚ ሆቴል ክንዲዚ ዞን ሆቴል ገለ ተኸፊት ኣሎ እዚ ክንዲዚ ሩም ዝኣክል ሬስቶራንት ሪቴይል ቢዝነስ ተኸፊት ኣሎ ኣብዚ እውን ከምዚ ዝመሰለ ናይ ኤሽያ ሬስቶራንት ይኹን ናይ ኤሽያ ኮንቪኒየንስ ስቶር ሊከር ስቶር 7-11 ኮንቪኒየንስ ስቶር ጋዝ ስቴሽን እዚኣት ኩሉ ተኸፊት ኣሎ ኣብቱ ናይ ከተማ ዌብሳይት መስከርካ መብዛሕትኡ ዝቐረባ ዘሎ ኣክቲቪቲ ንፅር ኣቢሉ እዩ ዘርእየካ እሞ ኩለ ነፅኒዕኻ ኣነ ከንታ እየ ከፍት ካልእ ተሪፎስ ገና ክትገዛእ ከለኻ እቶም ሸጥቲ እውን what are you going to do what is your plan what do you want to build here እዮም ዝብሉኻ ምክንያቱ ኣብዚ ማሪዋና ቢልድ ክገብር እየ እንተኢልካ እዮም ሶሪ ኣይንሸጠልካን ምክንያቱ እዚ ነይበርሁድ እዚ ከምኡ ዓይነት ኣትሞስፌር እንተልይዎ እንድሕር ተፈጢሩ ቫልዩ ናይዚ ፕሮፐርቲ እዚ ታሕቲ ስለ ዝገብሮ እዚ ካብ ናትና ፕላን ንዓቐቢ ንኣኻ ኣይንሸጠልካን እዮም ዝብሉኻ ምክንያቱ ሓደ ቢዝነስ ናይቲ ሓደ ቢዝነስ ቫልዩ ከውርድ ይኽእል እዩ ንላዕሊ ክሰቅል እውን ይኽእል እዩ ኣብ ጎንኻ መፅ ኢሎም 20 ስቶሪ ሆቴል ክሰርሕ እየ እንትብለካ ተሎን ማሪዋና እዚኣ ክሰርሕ እየ ወይ ከዓ ኮንቪኒየንስ ስቶር ክሰርሕ እየ ገለ ክብለካ ከሎን እቲ ቫልዩ ናይቲ ውስታይካ ዝተፈላለየ እዩ ዝኸውን ስለዚ ንቶ ኤርያ ዘሎ ቫልዩ ለውድቕ ኣይሸጡልካን እንታይ ኢኻ ክትገብር ደሊኻ ኢሎም ኣብታ ፅሕፍቲ እውን ኣብታ ኮንትራት ኣነ ክገብራ ዝደለኹ እዛ ቢዝነስ እዚኣ እያ ድሕሪኡ ሊሚቴሽን ከማዕልቲ ክሻብ መኣዘ ክንደይ ዓመት ክውድአካ ይኽእል እዚኣ ቢሉ ንክትገብራ ንሱ እውን ኣብቲ ኮንትራት ኣቲኻ ኢኻ ክትሸጡ ክትገዝኦ ከለኻ ኣብቲ ኮንትራት ተኣቱ ኢኻ ንምንታይ ተን ነይበርሁድ ኣብቲ ኤርያ ዘለዋ ቢዝነስ ክትጎድአነይ ኣይደልይኳን ኣፌክት ክገብረን ዝኸውን ቢዝነስ ናብኡ ክመፅእ ይደልዩ ኣብ ኦልሬዲ ቢልድ ተገብረ ላንድሎርድ ክሸጦ እንተደልዩ ግዴታ እዩ ግን ሓድሽ ዲቨሎፕመንታት ዘሎ ብምሉእ ምስቶብቱ ነይበርሁዱ ዝኸይድ ቢዝነስ ክኽፈት እዮም ዝደልዩ ንምሳሌ ብጣዕሚ ኢኻ ትስሕቕ ኣብዚ ዓድና ትግራይ ገለ ከይደስ ወየውዚ ዘይለመድክዎስ ኣብ ዓብዪ ደንበኛ ገዛ መንበሪ ነይበርሁድ ብምሉስ በቃ ናይት ክለብ ማእኸል ይኽፈት ናይት ክለብ ድሕሪኡ እዚ ስፒከራት እዚ ድምፅታት ሙሉእ ለይቲ ሓንቲ ክድቅስ ገለ ፈፂምካ ኣይትኽእልን ሙሉእ ለይቲ እንታይ እዚ ዞኒንግ ዝበሃል የለ ኣይፍለጥ የለን ዞኒንግ ተደሊኻ ጋራጅ ትገብሮ ተደሊኻ ሆቴል ትገብሮ ተደሊኻ መንበሪ ገዛ ትገብሮ ተደሊኻ ናይት ክለብ ትገብሮ እዚ እንታይ ማለት እዩ ንተውለሎ ደንበኛ ገዛውቱ ኳሊቲ ተባሂሉ ወይ ቱሪስት ክመፅዎ ወይ ንሓዋሩ ተመስገን ሎሚ ጦሮታ ይወሲድ ኣለኹ ብሰላም ክድቅሰላ ዝኽእል ኢልካ ዝስራሕ ቀያስ ኣብ ጎንኻ መፂኡ በቃ ሳውንድ ስፒከር ሙሉእ ለይቲ ህግግ ክብል ይሓድር ብረብሻ ብሰካራም ብጠራሙዝ ብባእሲ በቃ እቲ ኤርያ ብምሉእ
فاليو تحت مريت يأتوا تمسجنوا زعد زين ودهم زين نخيخون حنت بحنتي باركينج لو تلرو جنا خو خلو تو بيرميتون هي باركينج بوتاخ زأكل اللورو ساين ملكتات كل اللورو ناي نويز ناي دمتي ناي زيات بملؤ بخمي غير خاص صرحو اوبريشن اور كنت ايو تا عينت بيزنس يو زيات كله مصنعتي يلي كاوزي تصبو ነገር ግን هزنت زي رخبكايو هزنت زي لون تخوينو بتيريا صنيحون فقدلካ ይኹን ዝኾነ ዓይነት ነገር መምጽኦም ኣብ ጎንኻ ምስኡ ዘይኸይድ ቢዝነስ ገብሩ ስለ ዘይኽእሉ ትሕጊ ሪስፔክት እዩ ብጣዕሚ ደስ ዝብለካ ንሓዋር እውን ቫልዩ ናይቲ መሬትካ ትገዝኦስ ንኸይወድቕስ ሲቲ ባዕሉ መምርሒ ልበካ ኣሎ ዝከላኸለልካ ኣሎ ዚን ተማልእ ተዘይሎ ኣይኮነን ተዘይሎ ንሓዋር እውን እሱ ተለይማሪእኻ ምስ ዝኸይድ ቢዝነስ ተዘይጌርካ እውን ፍናትካ ኢንቨስት ዝገበርካዮ እውን ታሕቲ ይወርድ ኣሎ ማለት እዩ ንምሳሌ ኣብ ናይ residential كجزء يقول أنت لك أوكي find out the purchase lot كندي واقع مخانا مسفلتك لحريو كعينة جزائي town house اللي خاط جزء اللي خا 2 story ديو ranch house ديو tri level basement زياد بملو تصنع hire تجورو ناي building developerات كعا كريديتهم تشجر كا بحق بتخكل بجزءهم سريحهم ريدي زغورو كريديتهم كما اي كواليتيهم كما اي سمو من تايل للكا بملو تصنع ناي بيرميت يكون نايتي اريا كل نغرات تصنع تو بروبرتي كلير ديو سايت خنت عينت سايت يو سلازيس ملو بملو دي خركاو مسكداخو تا عينت فاونديشن ገለመለታት ክሰርሖም እዚኣት ኩሉ እናጽናዕ ኸ ተብሎ ገዛውትን ድሕሪ ኮይኑ ማለት እዩ ካዚ ቀለለታ ገዛውቲ ምክንያቱ ኣብቲ ኔይበርሁድ ሓደ ዓይነት ዲቨሎፐር ስለዘሎ እቲ ኤርያ ብሙሉእ ትገዝኦ ዘነ ፀገም የብሉን ብሓደ ኢኻ ፌስ ትገብሮ ኣብ ናይ ብሓቂ ናይ ኮመርሻል ዞን ናይ ኢንዳስትሪያል ዞን ክንብል ከለና በዓል ሾፒንግ ሰንተር ሞል ሆቴላት ዌርሃውስ ኦፊስ ቢልዲንግ ናይት ክለብ ቫካንት ላንድ ወይ ከዓ ነፃ ዝኾነ መሬት እዚኣት ብሙሉእ ለተሓሓዘ እዩ ስለዚ እዚኣት ኩሉ ገና እቲ መሬት ክንገዝኦ ከለና ካብ እዚኣተን ሓንቲ ኣብኣ ክትገዝእ ክትሰርሕ ምዃንካ ፈሊጥካ ኢኻ እታ ዞን ንሳ ትገዝእ ኣለኻ እዛ ኢንዱስትሪያል ዞን ድሕሪ ኮይና ካልኦት ተምፅላ ይትኽእል እዩ ስለዚ እቲ ዞን ብጣዕሚ ኢምፖርታንት እንታይ ዓይነት ዞን እዩ ኢልና ኣቐዲምና ክንፈልጥ ደግበአና ንሱ እዩ ምሳሌ ወይ ናይ ካሕሳይ ወይ ናይ መምር ደስ በለ ኮንቪኒየንስ ስቶር ወይ ጋዝ ስቴሽን ወይ ሊከር ስቶር ክእለትና ብኡ ስለዝሓለፍና ንሱ ክንገዝእ እንተደለየና ንሱ ኣብኡ ክነስራሕ እንተደኣ ኢልና ዋ ዞኒንግ እዚኣ ሲቲ ይፈቅደለይ ድዮ ይፈቅደለይን ንስታ ነፅንዕ ሆቴል ልምዲ እንተልኢና እውን ሆቴል ክንገብራ ተደኣ ኣሊና እዛ ኢንዱስትሪያል ዞን እዚኣ ካብ ኩለን ሓዲአን ክስራሕ ንኽእል እየ ኢልና بعدنا نصرحون يكون هنا كاريو يكون خنشطة يكون صريحهم شيءهم شوبينج سنتر نيجزو شيءهم من دجنا كالي ديفلوبر من دجنا متيوم زجزون مريم يوم أو تات يلنا confidence team work اللي بحالي حاضرنا حبشة جروب سلسلة ربعة حموشة نزي كله بحدث بحقق جزء يقولون كم زو تري الله عامر بعد نزيات كسر حنت راهين كا you need about 4 5 حمشت 6 7 team work يليك اول حنت معلتي حنت ساعات ساقه لي انت ودات امبر كالي بزح ነገር ስለለ ይኮነ ብዙሕ ክሳይ ስለለ ይውደካ ናይ ቲም ወርክ ስራሓት የልየካ ፓርትነራት የልየካ ንኡ ገይርካ ግን ክትሰርሖ ለይትኽእል ነገር የለን እዞም ኤሽያውያን ብሙሎም ብኸምናው እዮም ንቃሳቀስ ኣሎ ላ كمبلون شان بلوم بمولهم يحزموا سليم زبرو that's their job yeah okay so cost wise انت عينا خنزارب نخل هج انت عينا نوصلو هذا حساي كم تفلطو ناي ገንዘብ ታመሬት ብካሽ ገዚእካ ከተህንፃ እዚ ዘሎሲ ታይት ከመይ ክንደይ ፐርሰንቴጅ ክትከፍል ክትኽእል ኣብነት መሬት ድሕሩነት መስርሒኸ بعدها هاير كتقبر مالك كم يبصل كابتا مقرحة استات تناوز حق زخا بانكتات كخميز بلاين سكو نوتا اري عند اللحمة البته
ስለዚህ ናቱ ባንኪ ፍልይ ዝበሉ እዮም ለምሳሌ SBA ቢዝነስ ንዙ ሪቴይል ገለ መለታት ኩልና ዝሓለፍና እየ እንተኮይኑ ንሳቶም ንዚ ኣይሰርሕዎን ይሰርሑን እዮም ዋላ ክንሰርሖ ኢሎም እውን ይምክሩ እዮም ግን ክሳብ ክንድቲ ሳክሰስ ብዙሕ ኣይንረኽበሉን ስለዚ ፍልይ ዝበላ ባንኪ ብኡ ልምዲ ዘለዎን ብዙሓት ዝርዝራት ባንኪ ሒዝና ኢና ንንቀሳቐስ ኣነ ባዕለይ ሓደ ሰለስተ ዝኾና ባንኪ ኣለዋኒ ምስ ሰለስቲአን ባንኪ እየ ልንቀሳቐስ ኣብ ንዚ እንትኸውን እንተሎ SBA ሎ እንትኸውን እንተሎ ከዓ ካልእ ሒዘ ንቀሳቐስ ማለት እዩ ካልኦት ባንክታት ዝተፈላለያ ነናባዕልተን ክእለት እኒአወን ባዕልቶም ቶም ኢቫሉዌት ዝገብሩ ኣፕሬዝ ዝገብሩ ቶም ዲቨሎፐራት ገለመለ ኩሎም ነናይ ባዕሎም ኣሎ ነናይ ባዕሎም ኣለዎም ስለዚ ተን ባንኪ ተን ለስተይ ንኣሽቲ ባንኪ ንበልን ከድካሲ እንድሕር ኪ ባንክ ከምኡ ትገብር ኮይናስ ኪ ባንክ ኣነ እዚኣ መሬት ኣለሃን ክገዝኣ ደልየ እዚኣ ክገዝኣ መሬት ገዜ እዚኣ ክህንፃ ይደልየ እዚኣ ቢዝነስ ተልካን ኩሉ ትሴት ኣብሲ ካብ ዲቨሎፐር ካብ ካልእ ኩሉ ካብ ኢንጂነሪንግ ካብ ኩሉ ነገር እዚ ንዓኻሲ ሕግዘኻ እየን እዚን ባንክ ማለት ብትክክል ገሊአን ባንኪ እታ መጀመርያ ትገዝኣ መሬት ትገዝእ ተለኻ ና ዳውን ፔመንት ክባኻ ይደልያን ትክክል ዋላ ثيرد ፓሪ ኣልሽካ ይኹን ገለ ይኹን ባዕልኻ ግዝኣያ እየን ዝብለኻ ምትገዛእያ ግን ብኣርባዕተን ሓምሳን እንድሕር ገዚእኻያ ክትሰርሕለይሲ እንታይ የድለኒ ፅቡቅ ቢዝነስ ፕላን ኣርክቴክት ፕላን ኢለን ዝርዝራት ይባኻ ንሱ ምሳበኻ ጠቕላላ ኮስት ክንድዙ ይመስሉ ኦልሬዲ ታብ ኣልእተኻያ 450 ዝገዛእኻያ ናብኣ 15% ሓሻብ ትብልእ ዳውን ፔመንት ሒዝካ ትመፅእ ይብለኻ እሞ ንሳ እውን ከም ኣሰት ከም ፓርት ኦፍ ዳውን ፔመንት እያ ኢኻ ትጥቀመላ እታ መጀመርያ ካሽ ዝገዛእኻያ ኣሚንስ 2 ሚልዮን ድሕር ዝውድእ ኮይኑ ንክስራሕ ያው 500,000 40,000 ገለ ምናምን ሒዝካ ትመፅእ ኣለኻ ማለት እዩ ምክንያቱ 25% ኦልሬዲ ገዚእኻያ እኒኻ ነቱ ጠቕላላ ብምሉእ 2 ሚልዮን ኮስት ዝገብሮ 25% ኦልሞስት ኣውኢኻ ቀረባ ኢኻ እኒኻ ስለዚ ትል ዝመፅእ ዘሎ ቃሕስ ንእሽቶ እዩ ዝኸውን ዘሎ ድሕሪኡ ግን ን30 ዓመት ሞርጌጅ ግበረሉ የበሎም ን20 ዓመት ሞርጌጅ ግበረሉ የበሎም that will depend after financial ዓቕምኻ ስለዚ ነቲ መሬት ብዝተኻእለ መጠን ብካሽ ትገዝኦ እሞ ድሕሪኡ ብካሽ ምስ ገዛእካ ነቲ መሬት ነቲ ካሽ ዝገዛእካዮ መሬት ክሳብ መስርሒኡ ደሚሮም 25% ዳውን ፔመንት ሓትኻ እንድሕር ኮይኖም እቲ ዋጋ ናይቲ መሬት ናብኡ እትዮም 25% ዘኽፍሉኻ ትኽክል እዚ let's say ክስራሕ maybe I don't know ዓመት ይወስድ ይኸውን ድሓን ካብ ተመክሮይ ካብ ዝሪኦ ኣነ እዚ ውሽጢ ዓመት እዚ እንዳተሰርሐ ንስኻ ብዘይካ ትኸፍሎ ነገር ወይዚ ገለመለ የለን ጀስ ኩሉ ጀስ ንስኻ ወላ ሓንቲ ትገብሮ የብልካን ክሳብታ ኣለካ ዲ ብግዜታት ነቲ ቢዝነስካ ክሳብ ጅምር ኣብዝታት ከመይ ሓደ ተሰሪሑ እንተይተወድአ እንተይተረከብካ ትኸፍሎ ፔኒ የለይ ካልኣይ ከዓ ተሰሪሑ ምስ ተወድአ እውን ን6 ወርሒ ገለ ዝኸውን ቢዝነስ ስለለይጅምር እንታይ ስሙ ክትብሎም ትኽእል ኢኻ 6 ወርሒ ዝኸውን ሞርጌጅ ንድሕሪት ድፍኡለይ ኢልካ ክትጥይቖም ትኽእል ኢኻ ስለዚ እቲ ኦፕሽናት እኒኦ እዩ ሓከም ፐርፌክት እዚ የድልዮም ዶ ንሳቶም ለሰይ ንበለን ሰለስተ ፕሮፐርቲ ሰለስተ ቢልዲንግ ክትሃንፅ ደሊኻ ንበሎ ጋዝ ስቴሽን ሊከር ስቶር and እንዳቐምቃ ምን ንበለን ንስኻ ንዓኻ ሓትኻ ዶ እቲ ናትካ ካፓሲቲ ክንደይ ፐርሰንቴጅ ክኸውን ኣሎ ኦነርሽፕ like 50+1 ክኸውን ኣሎ ካብተን ሰለስተ ህንፃ 4 ህንፃ ትሃንፅን ዘለኻሲ እቲ ናትካ ዝበዝሐ ዶ ክኸውን ኣሎ እሞ ራብኡ ክሕግዙኻ ዋላ ስዳ ዝማረር ዋላ ናትካ ውሕድ ስኩዌር ፊት ይኹን ኣብኡ ከመይ ስለዚ ኣብ ሓደ ሾፒንግ ሰንተር እንድሕር ሰለስተ እንተልየን ወይ ምስ ፓርትነር ኢኻ ተኣትውን ኣለኻ ወይ ሓንትን ካብኣተን እያ ናትካ ስለዚ ብታ ናባዕልኻ ብቲ ሓንቲ ጥራሕ ኢኻ ዲል ትገብር ኣለኻ ሰለስተ እንተኮይነን ከዓ ኦልሬዲ ናታተን ሬንት ተፀኒዑ ሞርጌጅ ክኸፍል ይኽእል ድዮ ይኽእልን ገለ ተባሂሉ ብክንድዚ ሬንት ተካርዮ ኢኻ ሞርጌጅ ክንድዚ ይኸፍል እዩ ስለዚ እዚ ዓቕምኻ እዩ ኢሎም መፅኒዖም እዮም ንሳቶም ዝኣትውዎ ኣብቲ ኤርያ ዘየለ ዋጋ ሞርጌጅ የከፋፍላ እንድሕር ኮይኑ እዚ ቢዝነስ ፕላን ኣምፂኻ እኒኻ እዚ
ንእሽተይ ኤግዛጀሬት ዝኾነ ነገር እዩ የለን ኖርማሊ ኣብቲ ኤርያ ዘፅናዕናዮ ብክንድዚ እዩ ስለዚ ተኻረይቲ ናይዘን ክልተ ቢልዲንግ ክንድዚ ሞርጌጅ ክኸፍሉ እዮም ናትካ ከዓ ክንድዚ ክትከፍል ኢኻ ስለዚ ጠቕላላ እዙይ ዝኣክል ገንዘብ የድልየካ ሓደ ግዜ ሪስኩን ተፍሪሕዎም ቱ ኤክስፐንሲቭ ገለ እንተኮይኑ እውን ዋል ኢንስተድ ኦፍ 25 30 ዳውን ፔመንት ክትገብር ኣለካ እውን ክብሉካ እዮም ኣፍርሕ ተቢልዎም ስለዚ ብቱ ኣብቲ ኤርያ ዘሎ ዲማንድ ኣብቲ ከባቢ ዘሎ ዝወልፅ ዘሎ ቢዝነሳት ብምሉእ ሪኦ መፅኒዖምስ እዚኣ ትጠቅም እዚኣ ኣይትጠቅምን እዚኣ ክባር እያ እዚኣ ንእሽተ እያ ኢሎም ኣብቲ ኢቫሉዌሽን ኣፕሬዝ እንትገብሩ እንተለው እዚ ብምሉእ ዲቴይል ሓንቲ ብሓንቲ እናማኸሩ እዮም ዝኸዱ ኤክስፐርት እዮም እኒአዎም ናብ ባዕልቶም ኣብዚ ብክንድዚ ክካረ እዩ ድሕሪ ዝተወሰነ ዓመት ከዓ ትራፊክ ክንድዚ ይመፅእ ኣሎ እዚ ሓድሽ ቢዝነስ ንንዚ እዚ ኣቱ ስለ ዘሎ ክንድዚ ሴልስ ከምፅእ እዩ እሞ ክንድዚ ሞርጌጅ የዋፅእ ኢሎም ትመፅናዕትስ ብዙሓት ኤክስፐርት እዮም ዝኽፈሉ ኣለዉ ማእኸል እዚ ስለዚ ንሳቶም መፅኒዖም እዮም ናብ ባንክ ዘቕርብሎም ኣለዉ ንሳቶም ከዓ ንስኻ ትመርፆም ኣይኮኑን እቲ ባንክ ባዕሉ ዝመርፆም እዮም ስለዚ እንድሕር ሰለስተ ክንሃንፅ ደሊና ሲ ተሓንቲ ናህና ምዃና ናህና ፕሮፖዛል ከሎና እዩ ቢዝነስ ፕላን እተን ክልተ ግን ክሃንፅዎን እንድሕር ኮይኖምስ ገለ ቢዝነስ ፕላን ወይ ከዓ ፕሮፖዛልስ ክህልወን ኣለዎን ማለት እዩ ሓፂር ብዛዕባ ኸራይ ኣነ ነዚኣ ንኮንቪኒየንስ ስቶር ወይ ስፕራውት መፂኡ ክካረያ እዩ ወይ ኪንግ ስፖር መፂኡ ክካረያ እዩ ወይ ከዓ ወልግሪን መፂኡ ክካረያ እዩ ናይዛ ስኮርፌት እዚኣ ኣብዚ ኤርያ ኸራይ ከዓ ክንድዚ ዝኣክል እዩ ትራፊኩ ክንድዚ እዩ በዝሒ እዚ እዩ ዘልያ ቢዝነስ ኣውዚ እዚ ዘሎ ኩለን ለማላ ኣየን ኢሉ በቃ እቶም ኢቫሉዌት ዝገብሩ ኣብቲ ቢዝነስ ፕሮፖዛል ስለ ዝህብዎም ዘለው ብኡ እዮም ዝኸዱ እቶም ባንኪ ወል ያ ፅቡቅ ናይ ብሓቂ ደስ ይብል እቲ እንታይ እዩ እቲ ካብቲ መሬት ንገዝኦ ኮመርሻል ክንገዝእ ኮይንና ሲ ከምኡ ትፈልጦ ክሳብ 25 ኢና ዳውን ፔመንት ንገብር ስሩሕ ክሳብ ዝኾነ እንታይ እቲ ፍልልዩ ደኣ እቲ ቢዝነስ ሴትኣፕ ብምዃኑ ብኡ ኔበርሁድ ቢልድ ዝኾነ እዩ ቀጥታ ናብ ቢዝነስ ተኣቱ ኣለኻ ይተፈላለዩ ዘሎ እምበር እቲ ባዕልኻ ምህናፅ ዝርከቦ ጠቕሚ ግዜታት ርኢኻ ሲ ብዙሕ ንዓኻ ሃስል ዝገብረካ እውን የለን ኣዝሎንጋ እዚ ሃብ ግትጎ ቢዝነስ ከምኡ ዝበልካዮ ብናይ ሲቲዲ ብስቴት ዲ ኩሉ እዚ ትጥቀመሉ ላይሰንስካ ኣፕሩቭድ ኮይኑ ኩሉ ሬዲ ክትጎ እንድሕር ኮንካ ከመይ ይሰርሕ ባይ ዘ ወይ ለሰይ ሊከር ላይሰንስ ኩልና ንፈልጦ ንስኻ ካሕሳይ ሊከር ላይሰንስ ሓደገኛ እዩ ሶ ነዛ መሬት እዚኣ ክትገዛእ ከለካ do you have to have a liquor license first? Wala contingency እንዳገበርካ ከታይታ how do you explain? ክልቲኡ ክትገብር ትኽእል ኢኻ ስለዚ ብፍላይ ንእሽተይ ሞኒ ሊከር ስቶር ደልያ እየ እንተኢልካኒ ኣብ ዝኾነት ቦታ ከውፅእ ክእል እዚኣ ኢለ መጀመርያ መፅናዕ ትገብር ናብ ዞኒንግ ክኸይድ ዞኒንግ ቸክ ክገብር ድሕሪኡ እታ ኦፈር እንትፅሕፋ እንተለኹ ኣነ in contingency of getting liquor license ተዘይረኸበላ ኣይገዛእን ዛ መሬት እዚኣ ኢልና ኢና እታ ኦፈር ንፅሕፋ ነታ መሬት ስለዚ እታ ሊከር ላይሰንስ ኣርክቴክት ፕላን ሂብና ንሲቲ ምስ ወዳእና ሊከር ላይሰንስ ምስ ሃውና ኣንሻዒቱ ኢና ንኸፍሎም ኣለና እዞም ሰባት እዚኦም እዚ ቀዲምካ ጥንቃቐ ጌርካ እንተፀኒሕካ እሞ ንሳ ጥራሕ እየ እምበር ካልእ ሾፒንግ ሰንተር ገብራ ኣይደልን ድሌት የብለይን ገለ ልብል እንተደኣ ኮይንና ማለት እዩ ክእለትና ኣንድሕር ኮይና ኣይ ሕዚ ገዚአ ከም ዝረኽበላ ፀገም የለይ ክረኽበላ እየ ላይሰንስ ስለዚ ቀስ ኢለ ዲቨሎፕ ገብሮ እየ ተን ካልኦት ኤርያ ቢዝነሳት ምስ መፃ ዳሚንስ ሓደ ሪስክ እንትወስድ ኣለካ ምክንያቱ ቅድሚካ ኣብቱ ጥቓኻ ኣብቲ ኤርያኻ ላይሰንስ እንድሕር ኣውፅኡ ካልእ ሰብ ዘነባ ክቡካ ስለለይ ይኽእሉ እቲ ንሕና ንመኽሮ እንታይ እዩ ኣቐዲምካ ቅድሚ ግዛእኻ in contingency of getting liquor license ተዘይውፅየ ኣይገዝአን ሊከር ላይሰንስ ውህብ ምስ ኣበልካ ገዚአ እየ ኣለኹ ድሕሪኡ ናብ ባንኪ ሙቭ ትገብር ኣለኻ ማለት እዩ ፋይናንሻል በሉ ቢልድ ንክገብራ እዚ ሃውን ኢልካ ቢዝነስ ፕሮጀክት ምስ ሃብካዮም ባንኪ ንሊከር ስቶር ኢሎም ብምሉእ ካብ ፊክስቸሩ ካብ ኣሰቱ ካብ ኢንቨንተሪኡ እዚ ብምሉእ ቢዝነስ ፕላን ምስ ተምፃእካሎም እዮም ታሎን ሙሉእ ብምሉእ ኣፕሩቭ ገይሮም ኣለዉካ well perfect thank you ኣቶ ካሕሳይ በቃ ሞስኪ ሳመሪ ዘለካ እንተኮይኑ ክነጠቃልላ ዛ ርእስቲ እዚ ሰፊሕ እንዲ ቀስ እንዳበልና ሓደ ሓና ከም ግዜና እንዳተመለስና ኣሕዋት ክንምለስ ኢና ኣይነው ብዙሕ ሕቶታት ከልዕል ዝኽእል ነጥቢ እዚ እንዳኸድና ክንከዶ ኢና
أمو نعخبك كم عصوي حسي متقللي ثانك يو ስለዚህ ከምንሪኦ በቃ እዛ ኩሉ ግዜ መሬት እንብላ ካልኩሌት ገይርኩም እንተሪኢኹሞ ኩሉና ካልኩሌት ገይርና እንተሪኢናዮ መምህር ደስ በለ ሓንቲ ቢዝነስ እንተሊኣትካ እሞ ንኣ ክንደይ ሞርጌጅ ዝኸፍል ኣለኹ መዓዝ ከ እየ ክውድኦ እንደገና ከዓ ሊዝ ወስኸለይ ኤክስታንድ ግበረለይ እናበልካ ዝኩሉ ጭቅጭቅን ክንደይ ውጣ ውረድን ላዕልን ታሕትን ዝውድእ تا مريت سلالي حزنا ياينا تا مريت ندحر حزنا ياغن تا زقللت مقدين السايا انا وعلتنا ايا زمصل 10 عامت وي 15 عامت وي 30 عامت مخفلنا ايترفنان سلازيس مصنعت تغيركا طنقق الكا فلطت للو مصنعت غيركا كالكوليت غيركا مريت ناي بعلخا نا مغزا እዚ ኩሉ ግሪክ ይሁን ኤሽያውያን ይሁን ሰዓድ ይሁን علمنا ملو مرجج النخفلنا وسخنا زنبر زلو مريت سلالي الناس اللي هنا بزلومي بزحات أنا أسيخا ما خاز مصلو ناي فاينانشال انفورميشن زلوهم كريديتهم طبوق زغنا لحان انكام زحازو مريت يجزلو جنا دولة بلو مريت انتولنا تاي أخذ للي أبين تاي نيورود تمسنا دحريو أنا يقدفوه مالتي بتاعنا تاتهم ديلت علشنا نيليكر لايسنس انتوينا نيليكر لايسنس كتوصل أدخل نخكارن ترى أخوينو ديفلوبمنت ترى أخوينو نهوتيل ترى أخوينو نساتن علشنا لو مسوي نشتري تلويت إزلو نكاب جزان أو ريتيل بيزنس كاب ريتيل بيزنس نا بروبرتي بزح لو تاتينيو سلزي زن لحلفا 3-4 ورحي بيزي خوينا إناس أنا هنا في بزو إيربورت كاب زلو معات سباتنا أو موفي جورلو ما نقول لهم من الحرية يتولوا كبيدي المسل كتحسوا غلقة أنا ما جمرة سافر غير كام الصراحة حاجن كم يكلي المخانو سلت فلتو تيان ناشتك نبتيا محلاف تيا ونا كارخان نبتيا محلاف كبيد نجار سلا يكونه أنت تغايلو بجروب بالتيم 3-4 حمشت فاميلي بيتساوي قالوا خوينكم خلنا مريت أو ناي مقبر من كسقاس يلي لنا بحالية ناتي بزو ديلي بزوريو اكتيفيتي يواص الى الحاتوية سلازي ناس سمعتنا حبش اديوكيشن بتعقستي سلا سمعهمنا ጥያቄታት እንተልዩን ኣብዚ መፅእ ንክንጥይቆ ሾው እንተበልኩም ደስ ይብለና ዝኾነ ኮይኑ ኣብዚ ይቐኒየለ ክልል يا ثانك يو أتخصصي ثانك يو كلكم تخططتي بتفكر زي مودعات از تقصص زلو نابو مو بنكبر نابو نخيد كبل كله مرت راي كونن انا أتخصصي بزلو بقى ولا يا كوميرشال شرح ونجزيكا ناي بعلها بيزنس او مس بيزنس مجزع مالتي اتكاب جزا خراي نغون مشتنا عوسخ نعوصا ورموصا ونالو خن بزح فيديوهاتنا مسك حساي كدنا حواتنا كل 2 مليون زخسر سبات نفلطنا 1 مليون كلنا انا مسك حساي نفلطن بوش زلو بسنك جزا خراي بسنكي landlord is a lord is بلو حساي وانا مرت املاخ مالتي بحزيرو اسد سلازي كابزي كنوصالنا خابز چقچق اوريدي كابيتال ناي بعلنا كنفرل الميلا كنفطر علنا ازي كان خلنا حدا ينسم قبرو نحنا كاخن قبرو ينات زقلل منقدي 25% داون بيمنت تكبر حدا زي كونه كل تاخذكم تخل ثلاثه ثانك يو ازيو عبي زغونه ملختي حساين كل كوميونيتي زي خبصح دس يبلنا اما اتق حساي كاي نحزكا اب قصالي كساب نراخب بخبري مصاكان ملاسكان ازينا نمسكن ثانك يو كم لمدكم كل شيء تحسينو خيد قداي كغبر مالتي هجي ثانك يو እሺ ማምረ يغني زهر ያለይ عبي خبرات نقول لهم تخاطلتنا ثانك يو alright ورا تفضل ثانك يو باي باي